گنجائش ہوئی ہے بھائی، کوئی اک ادھ لطیفہ ہوئی گیا ہے، سارے بھریا ہے بے شک۔ لطیفے تھوڑا جہا وچ سچ ہونا تے نال وچ ہور ایویں کوہلو بنایا ہونا بنیا ہے جی۔ اساں وی سنی سنائی پانے ہاں۔ آنے کوئی پیر چلے گئے مریضاں نے گھر۔ جلے اتھے پہنچے تے اگے مریضاں نا اے رسم و رواج سا بھائی، جس لے پیر انہاں نے گھر اچھنے سے تے او منجیاں پٹھیاں کری گئے تے بہنے سے۔ پیر جیڑے نے او سدھی منجی پر بہنے سے۔ بھائی اتنا احترام کرنے سے، اتنا او احترام کرنے سے۔ بھائی پیر سدھی منجی اپر تے مرید سارے جناب پاوے آسمانے در تے پٹھیاں منجیاں، بھائی نیویں ہوئی تے بہنے سے۔ پیراں نی خوشی چ آون نی انہاں کھیر پکائی۔ کھیر جس لے پکائی نے تے بائی کاندی نے جلے پیراں کول، تے پیراں دلے چ سوچیا بھائی میں تے کھاساں اکے رکاوی، اے تے بھین چو سارے اس گھرے نے کھائی گئے سن۔ انہاں آکھیا بھائی کھیر کجی چھوڑو، کھیر او بندہ صبح کھاسی جیڑا نیک خواب دسی۔ راتی سئی رہے، پیراں نال مراسی وی سا، جیڑا گھوڑی شوڑی سامنا بننا کرنا سا۔ فجری اٹھے، گھرے آلے سارے ایاں لین وچ بہی گئے۔ پیراں آکھیا بھائی تو دس کیا خواب وچ تکیا ای؟ اس آکھیا جی میں خوابے چ راتی ساری نفل پڑھنا رہیا۔ پیراں آکھیا واہ واہ سبحان اللہ، تیری خواب بہت اچھی ہے۔ آ بھائی تو دس۔ اس آکھیا جی میں رات ساری بڑی سرکار رہیا خوابے چ۔ آنے سبحان اللہ، تیری خواب بھی بہت اچھی ہے۔ تریے کولوں پچھیا، اس آکھیا سرکار میں خوابے چ داتا دربار دی سیر کیتی ہے۔ انہاں آکھیا واہ سبحان اللہ، تیری خواب بھی بڑی اچھی ہے۔ انہاں تریاں رلی کے پچھیا، انہاں آکھیا پیر صاحب تساں کیا تکیا؟ انہاں آکھیا بھائی میں عرش معلیٰ دی سیر کیتی ہے۔ سارے آکھیا جناب تساں نی خواب جیڑی ہے اساں ساریاں نالوں افضل ہے، اس واسطے کھیر نا حق تساں نا۔ مراسی کول بیٹھا سا، اس آکھیا پیر جی میں وی ستا تے خواب میکی وی آئی۔ انہاں آکھیا یارا تہاڑا خیال نہیں رہیا، کیا تکیا ای؟ اس آکھیا پٹے تے لٹے گئے ہیں۔ او انہاں آکھیا او دسو کیا تکیا کیا ای، ایویں کیا بکواس کرنے، باہر اگے۔ اس آکھیا ککھ نہیں ہے رہیا، اے وہ کچھ اگے بات ہے نا۔ اس آکھیا جی خوابے چ دو بندے آئے نے راتی، انہاں کول چائیاں سیاں کہاڑیاں۔ انہاں آکھیا اٹھ، ٹھالیا نے می سدھے بساری وچ گھنی گئے۔ انہاں آکھیا کھیر کھا۔ میں حضرت کھیر ادھی کھائی گیا نا، رجی گیا، سئی رہیا۔ جلے گھنٹہ ڈیڑھ گزریا تے خوابے چ پھر آ گئے دو جنے چھریاں چائیاں۔ انہاں آکھیا جیڑی چھوڑی آ، اے تہاڑا پیو کھاسی۔ پیراں آکھیا او حرامی ساری کھائی چھوڑی آ، می کولوں جگائی کنے یارو۔ اس آکھیا جی میں تساں نی منجی پتھ ماریا، تساں اس لے عرش معلیٰ تے گئے۔ پتہ ہی کیا، اساں دیہاتی لوک ہاں، اے ماڑے رتیالے گھر ہے، اساں وی سارے منہاس راجپوت ہاں، تساں وی سارے منہاس راجپوت ہو۔ اساں نی زبان، گل بات اکے آ، اکے ٹور جولا، اکے رہن سہن۔ ہیں جی؟ آنے نے کوئی کڑی بیاہی سی دوئے گراں۔ نائی گیا اس راتی 3 بجے، اس آکھیا سکینہ پیو مری گئی۔ اٹھی دوڑی بھجی، بلے نے اٹھا لیا، اس آکھیا گل سنو، ماڑا پیو مری گیا تے ماڑے ککڑ شکڑ سامنے رہے، میں ہن مڑساں چلیاں کری گیا۔ اس لے پیدل سفر سے ٹرنے ہو، ٹرنے ہو، جلا گراں پیکیاں نے کول پہنچی، اس لے 1، 2 نا ٹائم ہوئی گیا۔ جلا دندی کو سامنے ہوئی نا، جیڑیاں کھڑپیں زنانیاں ہونیاں نے، پھوڑی پروانیاں نے، راہ خالی کری چھوڑو، بڈھے نی بڑی دھی پئی اچھنی ہے۔ ہیں؟ تے نالے چپ کری رہنیاں نے ساریاں، بھائی یہ باسی کیا ہے؟ ہیں؟ بڈھا بڑا کوئی زمانے نا کپتا ہویا۔ جیڑا کڑی بوہے وچ آئی، اس آکھیا، بچی کمائی، اے بچی صدقہ کروں۔ سارے زنانے بندے چپ کری رہے پئی ہے کہ باسی کیا ہے۔ انہاں آکھیا، اے بچی کمائی، اے بچی صدقہ کروں، بچی ویڑے بڑی ہونی سی، تا آخنا سا نکلی کھوتی کھوتے کھڈ۔ زنانیاں منہ اگے ہتھ پئیاں دین پئی، یہ بانی کیا ہے؟ او دراصل بانی صحیح سی، بھائی بابا جینے ہوئے ساں تے کرنا سی۔